جب تک رسول دی بیٹی دا حد شامل نہ ہو. فرمایا ان بچیاں کعوہ تیار نہیں کیتا زخمی ہتھاں نال میں زہرا تے ہائے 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 بی بی آدھی ہے زخمی ہتھاں نال میں زہرا تے چور صاحب میں جڑے لے تاریخ کربلا پڑھی ہے نا سچ کے تھی جڑی میری بشری بسات ہے یا میری اوقات ہے کوئی اوقات نہیں ملی دنیا چ مجلس پڑھن والا سب تو چھوٹا ذاکر میں سب تو کم علم ذاکر میں بس اس رستے بغیر میں تو بخشش اور کتنا ہی نظر نہیں ہے. اتنا پیار ہے میری سین کو حسین بچڑے نال بے دنیا تے کتنا ہی نیاز تیار ہوئے خود بی بی شامل ہوں گی تے حسین کوئی کوئی ہر رشتے تو وکھری ماں پیاری ہے پتہ وے کتنی ماں پیاری ہے سا. ولید دے دربار چ انکار بیعت کر کے گھر ولے مولانا اتنا ہی چھوڑا ہے نا کیونکہ میں ان تسلسل کو قائم کر رہا ہوں. اور ہاں لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ چونکہ چکوال شہر ہے کیفیات اور محسوسات دے علم کس کو کیفیات اور محسوسات دے علم کو علم نفسیات سے ڈالا. ماہرین نفسیات نے جمع کیتے جو دنیا دیاں تکلیفاں سب تو بڑیاں کیڑیاں دنیا دیا سب تو وڈیاں تکلیفاں چ ایک تکلیف بے وطنی ہے کہ کہیں وستے بندے نو گھارے چو ٹور دیو نا بھئی تو ہن اس وطن تے نہیں رہ سکدا میں نوکر سہی میں نوکر. شاباش اور بے وطنی دا احساس صرف انسان چ نہیں حیوانات چ ہے. جانوراں دی جگہ بدلو نہ اپنا دی دو تین دن بے چین رہنے انہوں کو اپنا وطن نہیں بھولدا. تے مچھلی کو تو وطن پیار ہے اتنے مچھلی دا وطن پانی ہے نا وطن تو باہر آندی ویسی فوراً مر ویسی. ہن آپ دسا جدہ پانی دی مچھلی وطن بغیر زندہ نہیں رہ سکتی دریائے وحدت دیا مچھلیاں کیویں زندہ رہی ہوں. سبحان اللہ سبحان اللہ دساں جو حسین کیڈا اوکھا چھوڑے مدینہ. ایک صحابی ہے جن دا نام عروہ غفاری بزرگ صحابی ہے وڈی عمر دا بڈھڑا اکھاں تو نابینے کناں تو ڈورے ڈورا اتنا ہا جو بدل دی گاج نہ سن سکدا. تاریخ دی 28 رجب دی ادھ رات جڑا بدل دی گاج نہیں سن سکدا تڑپ کے اٹھے بیوی دا مونڈا ہلا کے آدے کئیں روائیاں نے شاباش سینے تے ہاتھ مار آ کھائے حسین شاباش شاباش سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کہیں روائیں کنا ہی نہ رو میں نے کہیں دے بائیں بی بی تڑپ کے آدھی ہے اٹھی نہیں حسین مدینہ چھوڑیں دا پہ آدھی ہے نبی دی قبر دا مجاور تے حسین جو ٹورا بائیں دے رسول دی قبر دا دیوہ کون بلے سی چراغ کون چلے سی جلدی کر میرا ہاتھ پکڑ میں نابینا میں سہارا دے اٹھائی ہن ونجی تھا خاتون دا بچڑا کھڑے میں قدم چوم کے حسین تو پوچھ دیں جو کیوں ٹر دیں مدینے تو کیوں چھڑے میں اٹھے ہوئے شوہر دے مونڈے تے زور دے کے آدھی باہر ونج آج باہر ونجن تے پابندی ہے ہکلا نہیں بھیڑی نال شاباش شاباش سینے تے ہاتھ مارا کھائے حسین بھرجائیاں نال اس دھیاں نال اس نوہاں نال اس نوکرانیاں جی سبحان اللہ بس بس ایو کچھ تو میں پڑھنا ہے محرم دے دیواچے دی مجلس ہے یوں میں سج کے تھی پہوں بسم اللہ جی تے ماہرین نفسیات لکھے جو ہر انسان دا سب تو گہرا رشتہ یہ ماں دا رشتہ ہے ہر رشتے تو گہرا رشتہ ماں دا رشتہ ہے. اور نوجوان بچے محرم میں اج میں نال وعدہ کرو
ماں دی نافرمانی نہ کرے سبحان اللہ. بابا کربلا تعلیمات دا نام ہے جی. کربلا گھرن چ نظر آنی چاہیے جو کربلا ہی لوگ ہیں. ماں دے سامنے اچھا نہ بول سو. بچے جڑا گھر تو باہر گئے کرو نا, باقی کہیں کو ڈسو نہ ڈسو تھوڑی مرضی ہے, ماں کو ضرور ڈسا کرو. تے رات کو ولے جلدی کرو. پتراں بغیر ہر کوئی کو نیندر آدھی ہے, ماں کو نیندر نہیں آتی. ساری رات بستر تے بیٹھی رہی ہے, نگاہی دروازے تے لگی رہی. پورے گھر والوں کو آخسی اٹھو پتہ کرو میرے اللہ دا خیر نہیں. اور یقین کراہے, یقین کراہے, 28 رجب دی آخری رات پتہ وے حسین کتھاں گزاری ہے. نہ حویلی اج گزاری ہے, نہ نانے کول گزاری, نہ پھرا حسن کول گزاری ہے. سوال کرو سکلین کتھاں گزاری ہے. ممبر دی قسم دنیا دا کوئی کتنا بہادر ہوئے جدا اوکھا وقت ہوئے پہلے ماں یاد آئی. سبحان اللہ سبحان اللہ سبحان سبحان اللہ سبحان. سوائے اس غم دے کوئی غم نہ دیکھو. بڑی مقبول مجلس ہے حسین دی, صدقے تھی حسین مدینے دی آخری راہ جنت البقیع ماں زہرا دی قبر تے گزاری. ایک میں منظر پیش کرنے وعدہ ہویا جے میں سمجھاؤ کہ دا زندگی دا سامان رات کوئی ویلے حسین کو بے چینی آرام نہیں آتا. وطن چھڑے دا پیر سیدھا حسین روندا ہویا چند فرلانگا دے فاصلے تے ماں دی قبر تے آئے. ممبر دی قسم میں کیویں آئے جد ماں دی قبر دیتی ہے حسین کو بہو ماں دی جھولی نظر آئی. جی حسین باروں آتا گھر ماں دی جھولی سر رکھتا, آج قبر کو جھولی سمجھ کے سر رکھا. ہولے ہولے آدھے اما میں کو رج کے چم گل میں نہیں بلنا. صدقے صدقے سبحان اللہ سبحان اللہ سبحان. جی جی نوکر بزرگ پنجتر اسی سال کے قریبی ندی عمر آدم سکھ رہے سارا ذکر سونا کی کئی مگر ماں پتر دی محبت کا جملہ. ممبر دی قسم میں آج حسین کو قبر نہیں ماں دی قبر, ماں دی جھولی نظر آئی. کسے دیکھو دی جدا مسافر یا غریب یا دکھا بچڑا گھر آوے کو سکون ماں دی جھولی اچ ملے. ماں دی جھولی اچ سر رکھ گیا دن ماں میں کو رج کے چوں میری خوشبو گئی پتھر دل دا تمدا میں ناگلا جملہ حسین او جی آکھے پورا قبرستان بکی ہلے آدے نما جڑا میں منہ چوں ماں تو میرا مٹھا چوں کے میں کو تسلی دے دیاں میں اما قبر چھوڑ میرا دیکھ میں کل ہو کر روں دا وگا میں کو حوصلہ دے مڑا اما میں کو ان کوئی نہیں یادا حسین کہے روائے. صدقے تھی ماں صدقے تھی ماں صدقے تھی. میں آدارانہ مجلس مکوین ذاکر مومن گھرن چول دن ماما دھیاں ول دیاں نے ساری رات امام کوٹ پھر دیاں رہ دیاں. میری سین فاتح شاہ ماں ماں دا ہاتھ نت کے رومن اللہ دی جاو دیکھے کوئی ویلا جو یاد آن دس ماں دے گل لگیا دی امار رون دے جو بیٹھیاں نے انہیں کو میرا ویر ٹردہ دیچھا اما انہ کو میں کو بس دے گھران کو جندرے لہنگا دیچھا اما جب تک عزادار جنت نہ ویسن میں جنت کوئی نہ ویسا او چکوال دے مکانیوں پہلی محرم دی عزاداری سنن نالے روندے روندے ماں نال دکھ دیا گلہ کر دے حسین کو نندر آ گئی ہے ان پچھو سکلے نندر حویلی تے گھر دا کیا ماحول ہے. ممبر دی قسم میں جیڑے دین دا حسین دربار ہے جو انکار بیان کر کے ولے بی بی زینب دا دستور آ راتی کئی دفعہ اٹھی
ਉੱਠੀ ਆਈ, ਉੱਠਣ ਦੇ ਬਾਅਦ ਫਿਰ ਆਪਦਾ ਬਿਸਤਰ ਦੇਖ ਕੇ ਫਿਰ ਆ ਸੰਭਲੇ ਨਹੀਂ ਆਈ। ਅੱਜ ਮੇਰੀ ਸ਼ੈਨ ਅੱਧ ਰਾਤ ਲੈ ਫਿਰ ਆਪਦੇ ਬਿਸਤਰ ਤੇ ਆਈਏ, ਫਿਰ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ। ਕਈ ਵੇਲੇ ਮੁਸੱਲੇ ਤੇ ਵਹਿੰਦੀ ਏ, ਕਈ ਵੇਲੇ ਫਿਰ ਆਪਦੇ ਕਮਰੇ ਚ ਵਹਿੰਦੀ ਏ, ਆਦੀ ਏ ਜਾਗੋ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਤਾਰੀਖਾਂ ਦੀ ਕਾਫੀ ਸਾਰਾ ਟਾਈਮ ਲੱਗ ਗਿਆ ਮੇਰੀ ਸ਼ੈਨ ਕੋ ਹਵੇਲੀ ਚ, ਚਾਲੀ ਘਰਾਂ ਦਾ ਇੱਕ ਦਰਵਾਜ਼ਾ, ਚਾਲੀ ਘਰਾਂ ਦਾ ਇੱਕ ਵੇੜਾ। ਬੀਬੀ ਕਈ ਵੇਲੇ ਬਿਸਤਰ ਤੇ ਵਹਿੰਦੀ ਹੈ, ਕਈ ਵੇਲੇ ਫਿਰ ਆਉਦੇ ਮੁਸੱਲੇ ਤੇ। ਆਏ ਨਾਲ ਹੁਸੈਨ, ਆਏ ਨਾਲ ਹੁਸੈਨ, ਫਿਰ ਆਓ ਨਹੀਂ ਲੱਭਦਾ। ਉਹ ਜਵਾਨ ਹੋ ਜਿਹੜਾ ਫਿਰ ਆ ਨਹੀਂ ਲੱਭਾ, ਮੇਰੀ ਸ਼ੈਨ ਵੇੜੇ ਦੀ ਆਦੇ ਚ ਖੜ ਕੇ ਪਹਿਲੇ ਵਾਰ ਆਪਣੇ ਵਿਹੜੇ ਦੀ ਖਾਓ ਚਾ ਕੇ ਵਾਲਣ ਪਾਈਏ। ਦੋਵੇਂ ਹੱਥੀ ਨੇ ਮੇਰੀ ਸੈਣ ਸਰ ਤੇ ਰੱਖੇ ਨੇ, ਆਸਮਾਨ ਤੋਂ ਦੇਖ ਕੇ ਆ ਦੀਏ, ਮੇਰੇ ਅੱਲਾ ਜ਼ੈਨਬ ਗਰੀਬ ਹੋ ਗਈ ਹੈ, ਸਮਾਇਆ ਪਈ ਤਾਈ ਜ਼ਮਾਨਾ ਦੁਸ਼ਮਣ ਮੇਰਾ ਫਿਰਾ ਕੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਸੁਭਾਨ ਸੁਭਾਨ। ਮੇਰੀ ਸੈਣ ਦੇ ਵਹਿਣਾ ਦਾ ਕਰਨਾ ਕੁਰਾਨ ਦੇ ਨਾਤਕ ਦੀਆਂ ਤਫਸੀਰਾਂ ਸਾਰੀਆਂ ਜਾਗਦੀਆਂ। ਅਲੀ ਦੀ ਧੀ ਅੱਧ ਰਾਤ ਤੇ ਲਿਖਾ ਹੁਆ, ਬੀਬੀ ਆਦੀ ਜ਼ਮਾਨਾ ਦੁਸ਼ਮਣ ਹੈ, ਮੈਂ ਤਾਂ ਫਿਰ ਇਨਕਾਰ ਬਾਇਤ ਕਰ ਗਿਆ। ਬਿਸਤਰ ਖਾਲੀ ਹੈ, ਫਿਰ ਆ ਗੁਲੈਨੀਆਂ ਫਿਰਾ ਨਹੀਂ, ਫੇਨ ਦਾ ਦਿਲਾ ਜਿਗਰ ਹੱਥ ਰੱਖਿਆ ਦੀ ਦੁਮਾ ਮੰਗੋ ਫਿਰ ਆਵਣੇ। ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਮੇਰੀਆਂ ਸੈਣੀ ਦੇ ਰੋਵਣ ਦੇ ਬੋਲ ਫਜ਼ਲ ਲੱਭਾ ਤੜੇ ਪੁੱਠੇ ਆਦਨ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਅੱਜਾਂ ਦਾ ਰੋਵੋ। ਮੈਂ ਕਹੂੰ ਹੁਸੈਨ ਦਾ ਪਤਾ ਕਰ ਦੇਣਾ, ਹੁਸੈਨ ਦਾ ਪਤਾ ਕਰ ਦੇਣਾ, ਗਰੀਬਾਂ ਦੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਮਦੀਨੇ ਦੀ ਆਖਰੀ ਰਾਤ ਹੈ। ਮੈਂ ਕੋਈ ਯਕੀਨ ਹੈ ਹੁਸੈਨ ਨੁੱਖੇ ਪਾਸੇ ਅਲੀ ਮਾਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਹੋ ਸੀ, ਅੱਧ ਰਾਤ ਲੈ ਅੱਬਾਸ ਆਲੇ ਹੁਸੈਨ ਮਾਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਸਰ ਰੱਖ ਕੇ ਸੁੱਤਾ। ਗਾਲੀ ਝੁਕਦਾ ਝੁਕਦਾ ਹੁਸੈਨ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਪਹਿਲਾ ਬੋਸਾ ਦਿੱਤਾ, ਹੁਸੈਨ ਜਾਗ ਭੇਣ ਰੋਂਦੀ ਖੜੀ ਆਈ, ਮਗਰ ਜਵਾਬ ਕੋਈ ਨਹੀਂ ਆਇਆ। ਦੂਜੀ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆ ਦਿਨ ਖੜ ਜਾਈਆਂ ਰੋਂਦੀਆਂ ਖੜੀਆਂ ਨੀ, ਉਹ ਜਮਾਨਾ ਉਹ ਤੀਜੀ ਹੱਕਲ ਤੇ ਜਵਾਬ ਕੋਈ ਨਹੀਂ ਆਇਆ। ਚੌਥੀ ਗੱਲ ਗਾਲੀ ਇਹੋ ਜਿਹੀ ਕੀਤੀ ਹੈ, ਹੁਸੈਨ ਤੜਪ ਕੇ ਕਬਰ ਛੋੜੀ ਹੈ, ਜਦੋਂ ਘਰ ਮਤਲ ਜ਼ੈਨਬ ਬਾਹਰ ਲੱਗੀ ਮਨਜ਼ੂਰ ਮਕਬੂਲ ਮਾਨੀਆਂ ਨੇ ਮਜਲਿਸ ਤੇ ਮਾਰ ਵਿਸ਼ਕਸ਼ ਕਰੋ ਬਰਕਤ ਜਮੀ ਹਾਜ਼ਰੀਨ ਹਜ਼ਰਤ ਦਾ ਟੁਰਾਇਆ ਹੋਇਆ ਸ਼ੀਆ ਸੁੰਨੀ ਦੇ ਇਤਫਾਕ ਇਤਿਹਾਦ ਦੀ ਦੌਲਤ ਨਾਲ ਮਾਲਾ ਆਉਣ ਵਾਲੇ ਆਯਾਮ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਤੋਂ ਮਾਫਾ ਤੋਂ ਮਾਫ ਮਾਫ ਵਾਰਿਸ ਜ਼ਮਾਨਾ ਦਾ ਜ਼ਹੂਰ ਪੁਰ ਨੂਰ ਮਫੂਰ ਉਸ ਰੱਬਨਾ ਤਕਬਲ ਮਿੰਨਾ।